ما كل من يسكت من الهم والضيق، ولا كل من سولف يقول الحقيقة. ما كل من يسكت من الهم والضيق، ولا كل من سولف يقول الحقيقة. كم من كذوب ما تمري ولا تعيق، وكم ساكت حكمه ولا هي بضيقه. تكشف لك الحاجة ردي المخاليق، لو فرقت بين الشقيق وشقيقه. تكشف لك الحاجة ردي المخاليق، لو فرقت بين الشقيق وشقيقه. احرص على خوات رجال مطاليق، اهل الحجاج الطلق ويمنى طليقه. اهل الصدور اللي تسمى صناديق، لعطيتهم سر ما ذمر طريقه. اهل الصدور اللي تسمى صناديق، لعطيتهم سر ما ذمر طريقه. وابعد عن خفاف العقول المطافيق، خل الرخوم في داهية وبحريقه. خل الرخوم في داهية وبحريقه.